بس اهو ڪجهه نه ٿورو رحم اچي ويندو اٿن مٿان ڪڏهن ڪڏهن ٿورو رئيس سي بات ڪرو بلوچي ۾ کيا حال هي خوش هي؟ دنيا ري الحمدلله ٿا ٻڌايو. تو ڇپ تي طبيعت چتر ۽ بلڙو خوش هي چاڪ مزي ۾. الحمدلله سب خير ٿي خوش هي دنيا ري. الحمدلله. نگنا تو مني باز وڻگي. يار خبر تون ڇا چيو مونکي؟ ها تون مونکي ڏاڍو وڻندو آهين. هلو ڪيترو وڻندو آهي؟ تو من جام وڻندي. معنيٰ ڇا منهنجو وڻندو اٿئي سڀني کان؟ ڇا منهنجو وڻندو اٿئي؟ اهو ڪهڙو سوال آ؟ ڇا تو غلط سوچي وٺي وڃي. هڪڙو لفظ ياد ٿو اچي بي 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 ۾. تو شمع مني باز وڻگي. تون چئو او بگهڙ ٿت ۾ ساهه. نه نه ٿت ۾ ساهه نه ٿئي. تو شمع مني باز وڻگي مطلب پنهنجو سمجهيندو. شمع معنيٰ اکيون. تنهنجون اکيون مون کي وڻن ٿيون چريا. ڪيئن معنيٰ اهو هيئن ڪندو آهين. ها بانس وانگر ڪندو آهين باز هيئن. اهو هون چئي نٿو. ميري بلوچي بهت اڇي هي thank you. يا بس ٽٽي ڦٽي بلوچي مونکي ايندي آ. بيسٽ فرينڊ چلو ٺيڪ آ فري انشاءالله ڪڏهن. Okay okay Ali Ali Rais thank you big respect Rais کو بولو اوڪي بي بي تو کا هڪڙي نا جاء جا ڀيڻ جا نڪر لوسي ڪتو نا ڌوڪا هيڏيا هيڏيا توکي مان ٻڌايان هيڏيا هيڏيا ماڻهي ته اهي ڏي لوسي. مان ٻڌايان ته فريزا نه اچايو ڊگهي مائي اٿو عزت ڏيندوس عزت ڏيندو. اهو ٿوڪو اٿئي ٿوڪو جنهن کي تو پاتر آهيان ڪونه ٿو سڌري اڃا اهو ٿوڪو اٿئي واهيات بيغيرت انسان ڪنهن جاء جو اهو اٿئي جنهن کي تو موچڙا رکيا پوء به ڪونه ٿو سڌري لوسي. ها ڇڏيس پوء اهو اهو غريب آ ويچارو. چلو فري مان هلائين ٿو ٽيم بند ڪر ٺيڪ آ. سڀاڻي انشاء الله وري. ڊبل اپ ڊبل اچي ويو آ. ٺيڪ آ توکان مان بريز فش حيدرآباد جي مڇي ٿي کپرايان تون بي ٽي ماڻهو ٽي ڳولهائڻو ٽي ماڻهو مون ڏيو 1000 ٿي وڃي پوء مان توکي رسم سمي سيڪنڊ گيم اسٽارٽ ٿي نه ٻه گيمون کٽي وئي آهيان سڄي جيو ڪري سڄي ٻه اڄ او ڪو ڪونهي نادر بابا welcome Maryam ۾ ٺيڪ هون ابا گلائڻو گلائڻو گائز گلائڻو بابو welcome ها مهرباني مهرباني حاجي ابا مسئلا یہ ہے کہ مسئلا روٽي ٿا ٽرپل ٽرپل ۾ پلي ڪيو پنهنجو اهو ڪاشف خان ادا هينئر پلي ڪر ڪاشف ڀائي هينئر ٽرپل تو هلي هن ۾ پلي ڪر هن ۾ توهان جي 100 واري دل 600 ٿي ويندي وري 900 ٿي ويندي هن ۾ توهان کي نقصان ٿو پوي هن ۾ پلي ڪيو توهان ادا هڻو 100 واري دل هڻو ڪير ٿو پلي ڪري ڪير ٿو پلي ڪري ابا اوڏا حاجي ويٺو اٿئي. پلي ڪر ابا. ملان يا ڪٿي به اسان لاڙڪاڻي ٿا وڃون يا هو حيدرآباد ٿو اچي انسان به ٿي سگهي ٿو پوء رئيس سان گڏ مان وڊيو ٺاهي پوسٽ ڪيان ٽڪ ٽاڪ تي يا نه ڪيان. نه نه ڪيو نه نه ڪيو نه مونکي اجازت نه آهي ڪنهن مائي سان پوء وڊيو ٺاهڻ. او هي ته هي وري ڏس توکان پڇي ڪير ٿو. ماما ڦاسايو ٿو مانس. چون ٿا ٻڌاء نه. ڇا ٻڌائين. چون ٿا سڀ چون ٿا ڇا معنيٰ ريس توهان کي سٺو لڳندو آهي اڙي اهو ٻڌايو توهان سڀ مون کي ته ريس ڪنهن کي سٺو ناهي لڳندو. ٻڌ توکي خبر آ ريس غلام بوئڙ هڪ ڏينهن مون کي ڏسي چيائين هل ريس وري پنهنجو ريس نالو لکي آيو مان تو ريس نالو ڇو رکيو آ ٻڌ ته معنيٰ چئي ٿو ريس نالو مان چيو ڇو لکيو اٿئي؟ چي يار مان جيڪو آ ريس انهي ڪري رکيو آ معنيٰ شايد مون کي ريس بلوچ سمجهن. نڀاڳو. اوڪي فري ٺيڪ آ. ايندا ۽ منهنجا جيڪي ويورز گفٽر سڀ چوندا آهن ته ريس ڪري فرسٽ آف آل توهان ڊانس ڪندو. ٺيڪ آ گانو مان هلائيندس ڊانس تون ڪندين. ٻي پنشمينٽ. ٻي پنشمينٽ مونکي پنج دفعا سوري چوندين. چل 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 چل. چل چل مت ڪر ادھر ميري بات ٽي پنشمينٽ ٽي پنشمينٽ ٽي پنشمينٽ. سوري ته پٽ تو ڪندم ئي ڪونه ٿو هل. مان هروڀرو منهنجو وات نه کولرا مان ٻڌائي ٿي مان ڏنڊو لوڏينديمانء پاڻهي سوري. چپ ڪر چپ ڪر هن وياڻ سان گوگي ڏي ميٽ سماري مٿان اهو وياڻو ڏينديمانء نڪ تي ساهه جو ويندئي. او ماڻهو ۾ پئي آ جا. ها مارينديسانء. ٽي پنشمينٽ ٺيڪ آ ٽي ته توکي وڏي ڀلي پنشمينٽ ڏي آ نه ٽي پنشمينٽ ياد اٿئي ٻاهر کٽ پئي آ. ها. ٺيڪ آ کٽ تي بيهندي ائين ڪن پڪڙي جيستائين ٽرپل نٿو اچي ڪن پڪڙي کٽ جي مٿان بيهڻو اٿئي. هاڻي ٻڌاء ابو فاطمه welcome يا ڊانس ڪر مان چوندي ڊانس ڪر. هل ٺيڪ آ ڊانس ڪر. مان ڪو پروفيشنل ڊانسر آهيان ڇا؟ ڊانس آ نه يا ڊانس آ نه ڪهڙي قسم جي ڇو؟ هي ڪهڙي ڊانس آ مان ٻڌايان ٿي واپس ڪرائينديمانء. او ڊبل اچي ويو ڊبل اچي ويو. ٽرپل ڪونه آيو آ ٽرپل ڪونه آيو آ ٽرپل اچي ويو ٽرپل اچي ويو ماڏي تي اچي ويو آ ماڏي تي اچي ويو آ نه. يار گائز محمد يار گائز جيڪي به ماڻهو ويٺا آهيو پليز هن ڊبل ۾ آغا علي welcome. وعليڪم السلام برا يار گل هڻو ٽي ماڻهو ٽي گل ٽرپل کولرايو ٽرپل کولرايو ٽي ماڻهو صرف ٽي گل بس. چل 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 گهڻي غريب آ باقي ته خوش ڊون welcome. هڪڙو گل ڏيو هڪڙو گل ڏيو سگهه تي. راشد پلي ڪرڻو آ ڪريم پلي ڪرڻو آ ڪريم ٽي ماڻهو ٽي گل اوڪي ٽرپل ۾ نو پلي نو نو. راشد بلوچ محمد ويرل ويٺو آ ته محمد ويرل ويٺو ٿي محمد ويرل ويٺو آ ته جھيڙا ٿيندا جھيڙا ٿيندا مقابلا ٿيندا. پلي ڪيو 3000 تي پنشمينٽ آ اوڏا 2000 ٿي ويا راشد گيليڪسي هڻ هڪڙي گيليڪسي هڻ ڪيڏانهن وئين ٻاٽا ڪنٽي ڪرائي ڏيان منهنجا مان ٻڌايان ٿي منهنجا پٽڪا تنهنجي مٿي تي اٿئي مان ٻڌايان ٿي متان ڌوڙ ڪيا اٿئي. وريل وريل آخر آخري سيڪنڊن ۾ خيال ڪجان آخري سيڪنڊن ۾ وريل. راشد بلوچ پلي ڪر ڪريم پلي ڪر 28 ليول وارا 23 ليول وارا ڪاڏي ويا سڀ مونکي ڇڏي راشد آخر آخر ڪاڏي مٿي نه ڌوڙ نه ڌوڙ نه ٿين گيليڪسي اچي گيليڪسي او راشد پلي ڪر اڙي يا اسي گيليڪسي هڻ ابو آ جهڙو ٿي ويو. پلي ڪر راشد پلي ڪر راشد جي وريل جي وريل وريل زنده آباد وريل. گيم ناهي ڏيڻي گيم ناهي ڏيڻي مان ٻڌايان ٿي پلي ڪر. زنده آباد وريل. اوهو اظهر ڪريم welcome Rashid ڀائي گيم ناهي. بوسٽر آهي ڪنهن بوسٽر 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 آهي ڪنهن بوسٽر. ڪنهن وٽ بوسٽر آهي؟ ڪنهن وٽ به بوسٽر آهي؟ ڪنهن سنگت وٽ بوسٽر آهي؟ بوسٽر مقابلو پئجي ويو يار مقابلو سخت پئجي ويو اٿو. وريل گيم نه وڃي وريل وڙهيون ها ته وڙهنداسين آخر تاڻي. سردار نظر ڪي پاس تھا سردار نظر ڪدھر ھي مقابلا سخت يار ھوڏو به سٺو اسڪور ٿي ويو آ سنگت ڪنهن وٽ بوسٽر ڪونهي سمسو بوسٽر آهي سردار نادر کي ڪو شيئر ڪري يار سنگت شيئر ڪيو مير صاحب پهچي وڃي ڪو اينزو پهچي وڃي او بوسٽر زنده آباد وريلا وريلا صرف ان ۾ اندر وڃي صرف ٽيهن وارا ڊونيٽ هڻڻا ٿي ان ۾ اندر وڃي ٽيهن وارا ڊونيٽ هڻو 10 12 ڊونيٽ گڏ هڻو 10 12 ڊونيٽ گڏ ان ۾ اندر 10 12 ڊونيٽ گڏ ڊونيٽ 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 ٽيهن وارا ڊونيٽ وريلا وريلا ٽيهن وارا ڊونيٽ جا هڪڙي مني گن ٽوڙيس پنج دفعا لڳندا ها ڇڪ ڇڪ هڪ دفعو نه هڻو وريل هڪ دفعو نه هڻو گهڻا دفعا گڏ هڻو. اڙي وري لڪ ان ڪلڪنگ ڪندو ڪندو وڃ ڪندو وڃ نه بس هلي ويو بوسٽر الله ها هڪڙو پوء هڪڙو لڳو ان کي پيو هڻندو وڃ نه پيو معنيٰ ان کي هڪ دفعو هڪ دفعو هڪ دفعو نه هي ڪلڪنگ هي ڪلڪنگ ڪندو وڃ نه اهي بوسٽر ۾ لڳندا ويندا سڀ بر خير بوسٽر ختم ٿي ويو اڃا اسان 500 جي جافري تي آهيون هن جي ۾ وري اهو ڇا آهي؟ وارا بوسٽر ٿا لڳن ابو جيو ڪريس هي ڇا راشد ڀائي تون آيو آ ڇا؟